اچھا، دو چیزاں، یکے پروفیشن گوشاں، یکے پیشن گوشاں۔ منی ہیالا بہتاوریں مردم ہمائیں کہ پروفیشن و پیشن دوئیں یک بہ باں۔ بزاں انچو کہ من وتی بندات چہ لیکچراری کتگا، تو لیکچراری دورا منی یعنی منی پروفیشن و پیشن یک اتاں۔ پرچا کہ من بلوچی لٹریچر وانینگا اتاں۔ آ ساعتا کہ من وانینتگا، آئی کیپے دگرا۔ و آئی چاڑے دگرا، آئی توکا یک اسکیٹسی، یک انچی سرورے استگا کہ آئی مٹ ما ایڈمنسٹریشن توکا اتکوں گندگا نہ اوں۔ اشیا منا باز متاثر کتا۔ ایڈمنسٹریشن جیڑہ ہی دگرا۔ اے ٹکا ترا اسکولانی مسئلہ، ٹیچرانی مسئلہ، گونڈوانی مسئلہ، آیانی ایشوز، آیانی گیش و گیوار کنگ اور ریفارمزانی بارے سوچ کنگ، نوکیں چیزانی آرگ، اے ضرور تئی تخلیقی صلاحیت جو استاں آیانا متاثر کناں۔ بلے آ وھدا کہ من لیکچرار اتاں، منی ہیالا آ دور منی شرتریں دور ات۔ پرچا کہ منی بندی گوں زبان ءَ یا گوں ہسٹری ءَ یا گوں کلاسیکل پوئٹری ءَ یا تو اے چیزاں باز متاثر کتا۔ اے چیز است۔ اے چیزاں من کہ چارگا ہاں، منی ہیالا آ فیصلہ شرتریں فیصلہ یا آ دیم پہ لٹریچر ءِ واسطہ، پہ لبزانک ءِ واسطہ، پہ منی ہما جوزگانی واسطہ بہتریں فیلڈ یا کہ آودا من وت ہوں وتی ریفارم ہوں کتگا، وتارا شرتر کتگا، وانند شریں کاری ہوں جوڑ کتگا اور بلکیں شریں ما نبشتہ کار ہوں جوڑ کتگا۔ پرچہ کہ آودا تنی تنی شاگرد استاں، چہ ما اصلاح گپتہ، مرچی شر شریں، مطلب نبشتہ کار ہوں استاں۔ تو آ یک بہتریں فیصلہ بوتگ۔ بلوچی لٹریچر ءِ توکا و خیر اے پیمیں تو گوشے کہ ہستیں شاعرانی توکا بنیادی طور پر ممتاز یوسف صاحب منا سک دوست بوتا، آئی شاعری اور آئی منا متاثر کتا غزل ءِ توکا۔ ہمے رنگ عطا شاد ایں کہ آ و منی ہیالا بلوچی کسے کہ وانی و عطا شاد ضرور وانی اور آئی یک ٹرینڈ میکرے۔ ہمے رنگ ءَ سید ظہور شاہ ہاشمی آئی بے کساسیں کاراں، بے گوازیں کاراں۔ اور بیگ محمد بیگل ایں۔ بیگ محمد بیگل ءَ را منا سک باز متاثر کتا اور آئی طنز و مزاح منی ہیالا آ یک انٹرنیشنل لیول رائٹر۔ ہرابی اشیں کہ بلوچی زبان وتی محسنانا پجہ نیاری، آیانی سرا آ پیم کار ءِ ضرورت ایں، آ پیم کار نہ کنت ایں۔ بلے بلوچی ہوں رچ ایں اے معاملہ ءَ تخلیق کارانی توکا۔ ہمے پیم صبا دشتیاری ایں و صبا صاحب ءَ منا باز متاثر کتا وتی بنداتی دورا۔ یکے آئی نبشتانک و دومی آئی کمٹمنٹ۔ ما آئی زبان ءَ گوں مہر و بندگی دیستہ، بلکہ یہ سکین۔ ما ہر وھدہ کہ یونیورسٹی ءَ شتگاں، ما دیستہ صبا صاحب ءِ کش و گوراں چوگان ایں۔ تیوگیں اسٹوڈنٹ نشتگاں، آیانی تربیت بیگا مختلف رنگا۔ منا داتگی بزی ایشی چیک کن، آئی داتگی ایشی غلطیاں بچار۔ ہمے رنگا مطلب مئے تربیت کتگی کہ اے پیم بکن و آ پیم بکن۔ او اگاں ما نوک شتگوں نوشتہ کتا، ایکا ما مطلب بلوچی لٹریچر تے نہ بوتگاں، بلے مئے ہمیکا ستا کتا، مارا معلوم بوتا کہ ما مزنیں چیزے آں۔ رندا ما سرپد بوتگ کہ مزنیں مردمانی اسٹائل ایں، نوکیں مردمانی تربیت دیگ، ہما کہ نو آموزاں آیانا ای سکین دیگ۔ نو ہمے کار ان دانستہ طور پر و نادانستہ طور پر مئے ہوں اندر اتکا۔ ما ہوں کسانیں نبشتہ کار کہ گنداں مئے دل ہمے کہتیں کہ ما اشی را ہمے سکین ءَ بدیاں کہ باندا اے شریں رائٹرے جوڑ بہ بیتیں اور شریں نبشتہ کارے جوڑ بہ بیتیں۔ تو اے بلوچی لٹریچر ءِ توکا ہمیشاں اور اردو لٹریچر ءِ توکا پیسرا ما گوشتہ فیض احمد فیض، نون راشد ہستیں اور ہمے رنگ ءِ توکا نصیر احمد ناصر ایں اور انگریزی ءِ توکا تومس ہارڈے ایں، ایلف شفق کہ آئی ءِ زبردست نبشتہ کارے، ہمے رنگ ءَ پاؤلو کوئلیو ایں، تو جین آسٹن ایں۔ شیکسپیئر و آئی ءِ من گپائی نہ کناں کہ آئی ءِ نبشتانک بے مٹ و بے دروراں۔ تو ایشاں منا باز متاثر کتا۔ ایشانی نبشتانک ما ہر وھد ءَ واناں، بلکیں ما ہر وھد ءَ کہ واناں منی دل ءَ انگوشت دل بوانی۔ خلیل جبران ءَ من بے حال کتا، آئی ءَ ہوں من بے حال نہ کناں کہ آئی ءِ لبزانی کمپوزیشن منی ہیال ءَ سک کم ایں۔ چوشیں نبشتہ کار کہ آ لبزاں چو خوبصورت بکن تو پیش بداریت و بامانی بکن۔ چہ ایجوکیشن ہر کجام زبان ءِ پہ دیمروئی ءِ واستہ ضروری انت۔ پرچہ کہ بنیادی ایجوکیشن ہمیش انت کہ آ تئی زبان ءِ توکا ترا سوج دئیگ بیت، ہما چیز ءَ گیشتر تو سمجھے، ءَ گیشتر تو پہمے۔ اور دومی بلوچی زبان ءِ مئے بدقسمتی ایش انت کہ ما بیسک ءَ چہ نزورنیں، ما میٹرک کہ کنیں، میٹرک ءَ چہ پد کیتیں۔ ایف اے، ایف ایس سی ءَ کہتیں، پدا یونیورسٹی ءَ روتیں۔ یک چیزے کہ بنیاد ءَ گون نہ ایں، آ چون دیمروی کنتیں؟ یک توکی بوتگ ءَ پدا ختم بوتگ، پدا انچو استیں، بلے باقاعدگی طور پر اے نیستاں۔ تو بلوچی زبان اگاں مئے ایجوکیشن، مطلب مئے پرائمری لیول ءَ چہ شروع بہ بیتیں اور آئی ءَ را یک انچیں ٹیمے بہ بیتیں، ٹیکسٹ ہرچی کہ آ جوڑ کننتیں، آ ہمے گونڈوانی نفسیات ءَ بچاراں تو آیانی پسند و ناپسند ءَ بچاراں، آیانی سائیکالوجی ءَ بچاراں، ہما کہ انفارمیٹیو چیزے مضمون استاں، آیاں اگاں بلوچی توکا بکناں، تو منی ہیالا اے باز کمک کن بلوچی دیمروئی ءِ واسطہ۔ ہاں، اے جست منا بازیں سنگتی ہوں کنتیں کہ تو مرچاں، مطلب، یکے سال، دو سال گوزے یک دیوان در کایاں و آئی کتاب در کایاں۔ او ما واقعی باز وھد گوستا۔ کتاب چونی ءَ ما وترا صاحب دیوان منی ہیالا ما لائق نہ سمجھتا کہ ما وتی دیواناں بکشن و یا کہ وتی چیزانا کار بکناں۔ بلے سنگتانی بار بار گوشگا گوں منی تقریباً اردو ءِ شاعری تیاریں، بلوچی ءِ دیوان تیاریں، ہمے رنگا آزمانکانی کتاب ہوں تیاریں۔ اور رجانکانی توکا یک و دو بلوچی اکیڈمی ءَ را من داتگاں، آ بھی تیار آں، بلکیں شائع ہوں بہ باں۔ مطلب، اے ترویج و اشانی مرحلہ آں، اشاعت مرحلہ آں، و زوت انشاءاللہ شمارا دست کپنت۔ وژنام بات ئے، واجہ شمئے لک منت کہ شما اتکے مارا اے وتی گرانیں قیمتی وھد دات۔ و یک نظمے کہ ما وتی بنداتی دورا نبشتہ کتا، بولان ءِ نام ءَ۔ تو ہما وھد ءَ کہ ایٹمی تراک بوتگ اتاں چاگی ءَ، تو یک روچے من وتی جنگلاں در اتکگ اتوں کوہ ءَ، تو اے انچو اسپانٹینیسلی منی دپ ءَ در اتکاں۔ او بیت چہ من بے ہال نہ کنی، من وش ہوں بیتیں، من ایشی ءَ دل گوشی بگوشی۔ بولان ءِ نام ایں۔ اردو شاعری۔ معصوم میرے ساتھ تو آ نہ سکے گی، بولان وطن میرا کانٹوں کا چمن ہے۔ ہر گام پہ صحرائے اور سیل سراباں، برپاگ چٹانوں میں چراواہوں کے بسیرے۔ برپاگ چٹانوں میں چراواہوں کے بسیرے، یہ آنکھ جنہیں شوق ہے پھولوں کی چمن کی، کانٹوں کی اس دشت میں سرابوں کی سفر میں، برپاگ چٹانوں میں چراواہوں کی نگر میں، کوئی مری نہیں ہے، کشمیر نہیں ہے۔ ایک جھیل ہے نا ہے جو تیرے نام میں کر دوں، چلتن کا ہے دامن تیرے اکمیر میں بھر دوں، چاگی کا جلا سینہ دیے میں کروں پیش، افسوس تیری دل یہ بہلا نہ سکیں گے، افسوس تیری دل یہ بہلا نہ سکیں گے۔